جلد موٽي آء ماسات، اڄ ڪم ڪونه لڳو ڇا؟ صبح صبح سان تنهنجا اهي نڀاڳن وارا سڏ، ڪم ڪٿان لڳندو؟ ماسات تنهنجي سدائين مون تي ڪاوڙ آهي، آخر منهنجو ڏوهه ڪهڙو آهي؟ تنهنجي نڀاڳ ته هن حال تي پهچايو آهي. جهڙي مهل گهر کان ٻاهر نڪر يا تنهنجي ڪر ڪر وڃي ئي ڪانه ٿي. اهو سڄو ڏينهن رلي رلي واپس ٿو اچان، ڪم لڳي ئي ڪونه ٿو. مان ته سدائين توکي دعا ڪندي آهيان ماسات، پر پوء به تنهنجي زبان مون کي نڀاڳي چوندي ڪونه ٿي ٿڪجي. ماسات، ايترا ڏک نه ڏي، نه ته دل برداشت ڪونه ڪري سگهندي. ڪهڙا ڏک ڏنا اٿمانء، ٻڌاء. شادي کان پوء تنهنجي هڪ مرڪ ڏسڻ لاء دل تڙپندي آهي. عمران، ڪڏهن مون ڏي مرڪي نهاريو اٿئي؟ سدائين ڪاوڙ، سدائين تنهنجو موڊ خراب. جيستائين امينا کي ان گهر ۾ خوشيون نه ملنديون، تيستائين تون به خوشين لاء سڪندينء. امينا ڏکي ڪونه آهي. جيڪڏهن امينا اتي سکي آهي ته تون به هتي سکي آهين. بس! منهنجي نصيب ۾ ايترا ئي سک لکيل آهن ماسات يا تون مون کي سک ڏيڻ نه ٿو چاهين؟ عمران، مان توکان ٻي ڪا به شيء نه ٿي گهران پر محبت ڏيڻ ۾ ايتري ڪنجوس پائي ڇو ڪئي اٿئي؟ تون منهنجي محبت لاء سڄي زندگي سڪندينء پارس، جيئن تنهنجي ماء منهنجي ڀيڻ امينا کي سڪايو آهي. ڏاڍو بي قدرو آهين ماسات، پر ياد رکجانء منهنجي قدر منهنجي موئي کان پوء پوندئي. عمران شادي کان پهريان جيڪي تو واعدن جا دهل وڄايا هيا، ڇا اهي مڱڻهار جي ڍٻڪي وانگي بيوفا هيا؟ تڏهن ته منهنجو قرب توکي ڪينجهر ڪشادو لڳندو هيو ۽ اڄ لوڻ جي لپ جيترو به قدر ڪونه ٿو ڪرين. اها آهي تنهنجي محبت. ها ها اها آهي منهنجي محبت. گذريل ڳالهيون ياد ڏياري منهنجي ڪاوڙ کي ٿڌو نه ڪر. تنهنجي ماء ۽ تنهنجي ڀاء منهنجي ڀيڻ امينا تي ظلم ڪري ڪري مون کي به پٿر ڪري ڇڏيو آهي. هاڻي تون به هٿ کڻي انهن کي پٽ جن تنهنجي خوشين ۾ زهر ڀريو آهي. جيترو ظلم امينا تي ٿيندو، ان کان ڏهوڻ تي تون ڏک ڏسندينء، اهو تون ياد رکي ڇڏ. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.